پرون پاکوڑی کی دی امن جرگی دی دفتر افتتاح باقاعدہ شولا. افتتاح دی امن جرگی صوبائی صدر سید کمال شاہ باچا اوکلا. پدی آفس کے بو ننڈر پولئی پرائیویٹ سودی نظام منشیات آئس لینڈ مافیا معشومان و بچو سرا جنسی درندگی قتل عام او نور معاشرئی چکم بریانی دی احب و پکی حلقی گی. دی امن جرگی دی دفتر افتتاح سید کمال شاہ باچا پخپل اولا سبانے اکلا. دی تقریب باقاعدہ آغاز تلاوت کلام پاک نوشلو. د دین پس مقررین و پخپل خطاب کی صدغ رنگ او فرمائل. بسم اللہ الرحمن الرحیم. میں محترم جناب سید کمال شاہ باچا سے اسلام دبارا دا امر بے معروف و نحی عن منکر ہر ایڈیو کا نیوی اسی چوکہ لوگا میں کھول کر نیوی ہم چھے کم سارے دا منشیات فیروش ہو دا سود خورو سارے دا لکھے ہم کنم کے لیا سارے کلیر دے ما والی دا اگر نمبر ما ترا لے گا او ما لے گا تصور را لے گا موٹر سیکل یا گستیشی او چکل زی تھانے تا او ورتوئی چی زبا ایف آئی آر کرتا ورتوئی تا پا میلوں کی گردا من میں گورو تا میں گوری یا خانہ دا غنہ وانہ دا رو کچھے ہوئے چی اگر میں پا میلوں کی گوری دورانے در خاندان دا پا جوز تو کرنا پا دیساکو کے لگیا جی کی جرائب کئی نو دا پا دوازہ پنچ بدی اخوانہ نے گولے پا دوازہ پنچ بدی کا نفل کو او اجرتی پا پیشو بانے دا برو دا قدر کارنے کو نو منگا پا مردان کے پا دوازہ پنچ کی رامن جرگا ام ندی قرآنے خلاف دو رکھلو او ندی خلاف اللہ تعالیٰ بیا فضلو کو اپریشن اوشو دا خلق سمودا پا لارو خوبیان امنشیات دا کم دور چرا گئے دا منشیات دا کما دے وقت دا خبر دے رسیات پیٹو پہ فکر کے بار بار اپنا ورچا اپنا میں اسوگنو مخاطب بحیثیت ساکنان کا پاک ذات کو حاضر و ناظر جان کر حلف اٹھاتا ہوں کہ میں